Azoul à toutes et à tous, bonsoir tout le monde. J'espère que la connexion est khdaira. Comme d'habitude. Les phrases aguées, c'est incontournable. Hein? Toujours tes délires. Azoul, nouvelle vie. Fafa. Mimina. Missipsa, Mikano, Oussama, Ismaël, Nordin Benanoun, Mohamed Azoul. Ce direct, il est un peu particulier, comme la plupart des directs de Khadmar, parce que c'est bien, enfin, ça fait plusieurs jours, il y a des personnes qui m'écrivent et qui me demandent de donner une réponse pour une certaine personne qui porte le même prénom que moi. Malheureusement. Donc, mais les messages Naïma Mansouri, s'il te plaît, réponds. Donc, il faut que je réponde à ma manière. Donc, je viens avec ce direct répondre à cette personne. غافيني دنا غاف تمازيغ ذي مازيغن خاطر حزايا غاكويت عطاسيز دي هضران دينان يليون داشي دينا ساكينيا تمطوث تقبايلي ثمازيغ ارز ديارن كنا قارنا كني استعرف القوه بالقوه والسلاح بالسلاح تمطوث غير تمطوث ساكين كراز ديارن تمطوث كينيا يرنو داز دراغ استعرفت سمحتي je vais parler en arabe j'ai fait un grand effort خاطر تصايقين وكتب غير استعرفت مي خمغاز طفرات استي دراغ استعرفت جيسبر كتبارطاجيم لعنيه ثونيت جوجي ترى لا برونونسياسيون نينو تعرفت كتب غازد طبرات نشتيليت اتي دغراخ ان شاء الله هذا الصاوض بارطاجي ثت اتاوض ان شاء الله فوالا دونك هاد فدوغ نيراس هذا المباشر بمثابة جواب لتلك المرأة التي تدعي بالوطنية والانتساب إلى هوية تقصي منها مختلف الهويات على أرض الوطن الجزائري الحبيب الذي من ميزاته تعدد الثقافات واللهجات التي أصلها جميعا الأمازيغية التي هي الأم الأصل لجميع شمال إفريقيا لنذكرها يعني نذكر هذه المرأة فقط أن الأمازيغ وجدوا والأمازيغية وجدت قبل وجود التاريخ والدليل أننا نحن الأمازيغ في عام 1968 وبالتالي قبل وجود الإسلام الذي نحن فيه في عام 1493 دونك يا فلانة أتركك تجرين عملية الطرح عساك تدركين عمق تاريخنا الأمازيغي وتستدركي هفوتك التي من خلالها ألحقت ضررا بهوية وطنية رسمية موجودة في دستور وطننا ودولتنا الحبيبة. ما هذا إلا خلاصة لمدى تعديتك للحرمة الوطنية. Je vous invite يعني يا فلانة أن تطلعي على قانون الدولة وحكم جريمتك. أنا كامرأة جزائرية أمازيغية حرة لن أدني من مستواي كي ألمسك في شخصيتك ولا ماضيك الذي يدخل في نطاق حياتك الشخصية الذي يخصني ويخص إخوتي الأمازيغ سواء كانوا جزائريين أو
أو في البلدان المجاورة هو تصريحاتك التي حاولت من خلالها الالتماس والانحطاط من قيمة الثقافة الأمازيغية بأكملها، وخاصة اللغة التي ادعيت أنها ليست لغة وليس لها حروف. وبالتالي أدعوك يا فلانة الرجوع إلى التاريخ، حتى علماء الغرب اكتشفوا وكتبوا عنها ومحتوياتها، والدليل حروف تفيناغ في الهوغار. هقار لالا، روح الهوغار، صوب الهوغار اتزرد سي سي اون لونغ و سي با اون لونغ. دونك ناغ سوا بمصر وماك مصر وماك مصر نجد لتراس النخ هكا كاع. دونك لا لونغ امازيغ ما chérie, c'est une langue qui existait avant, bien avant la langue, bien avant plusieurs langues. وخلاصة كل هذا أن الأمازيغية ثابت من ثوابت الهوية الوطنية التي تنتمين إليه، حبيتي ولا كرهتي. الأمازيغية ثابت من ثوابت الهوية الوطنية، أفغو نقي. فوالا، وكيني فيما يخص الأمازيغية واللغة هاد نغال. أما عن أخينا فرحاتي مزيغن إيمولا، أولا وقبل كل شيء فهو رجل خدم ثقافته وثقافة بلاده قبل أن يلتقي بمساكين ومنعدمي الجمجمة مثلك. رغم أني je tiens à le préciser، رغم أني لست من مدعمي مذهبه السياسي الذي لا علاقة لي به. J'en ai aucun rapport avec ce parti politique. Je parle de lui en tant que homme qui a donné pour sa culture. Voilà. Donc, الكل حر في انتمائه واختياره السياسي والاعتقادي. On est dans un pays démocratique. وفيما يخص تهديداتك لابنتك الصغيرة بالقتل، c'est vraiment très très bas. مسألة تعلمها الأمازيغية، يعني comme vous l'avez dit lors de votre direct، القبائلية المفرنسة. Moi franchement je comprends pas. فإن هذا دليل على مدى عنصريتك وضيق ثقافتك الشخصية، وخاصة ما يؤسفني أن هذا مضاد لتعاليم الإسلام الذي يدعو للانفتاح والرحمة. والدليل على ذلك قول من تعلم لغة قوم أمن شرها. إن نظرت حولك معظم الأمازيغ يتقنون اللغات الأجنبية، وخاصة منها اللغة العربية التي ساهموا كثيرا في تطويرها يا فلانة. منهم ابن خلدون، مفدي زكريا، طارق بن زياد قائد الفتوحات الإسلامية. وللأسف الشديد أنت في مقام سياسي لا يليق بأشخاص من صنفك. أنتم الذين تدعون للشتات والحرب الداخلية في وقت وطننا يحتاج إلى الوحدة والاتحاد والتضامن من أجل البناء وليس التخريب. فأرض الجزائر أرضنا، من أجلها سقطوا ملايين معظمهم أمازيغ، وقادتهم رحمة الله عليهم. وعلمها علمنا. Le drapeau c'est notre drapeau. La terre algérienne c'est notre terre. حبيتي والله كرهتي. لغتها لغتنا، والأمازيغية
يا لله بحول الله ستكون شعاعا لقيادة العلوم والثقافة وتطوير بلادنا الحبيب. وإياك والتاريخ والزمن في مرصادك. Ça, c'est un message pour cette personne qui essaye de créer une guerre civile et qui appelle à la destruction de l'union nationale, partagée au maximum. Là, c'est une femme berbère qui te répond, madame. Mais enfin, vous ne méritez même pas que je vous dise madame. Normalement, une femme قارناس تقبايليه تمطوط ذلساس ارقاز داش قال الماس مثيلا وينكم حميع اثروح للجزائر وكاليه ديجا ما تكوماسات ديجا تقارضاسي اللي ليدي اكمن ما تحفظ تقبايليه تناخت مازيغث انا علمي دي الدون دايمي تروح هكا كينيا. Voilà mes amis, ça c'est ma réponse pour cette personne qui mérite même pas en fait, normalement, elle méritait même pas ce direct, on dit la vérité. Mais, تشاد سرحد ولا غير الناس ديال كازن ولاش تمطوثيس ديالران يبا اتيتقابلا غنك تمطوث عندي تبغو تعوض. Voilà, صوتت بارطاجيتت une femme algérienne berbère qui te répond. Et je suis prête à te rencontrer et à te défier et à parler face à face. Voilà, c'est le message que je voulais passer. Même si, voilà, تعرفتي شوية كان ويتقاسات رفلاش, je m'excuse parce que ça fait longtemps, mais il fallait que je parle avec la langue arabe pour qu'elle puisse comprendre, puisque c'est une langue que je maîtrise, que j'écris, voilà, même si ça fait longtemps mais il arrive des moments. Heureusement que j'ai appris l'arabe et que, voilà, aujourd'hui je réponds à cette personne qui est en train d'insulter tout le pays. Tout le pays. En plus, s'il vous plaît, si vous croisez son direct, ne lui donnez même pas de l'importance à Ttilem. C'est un virus, elle a infecté les réseaux sociaux pour qu'elle se donne de la valeur. Parce que il fallait que je réponde. Il y a beaucoup de gens qui m'ont contacté. Naïma Mansouri, réponds-lui. Donc, c'est pas mieux de répondre. Donc, il faut que cela s'arrête. Il a ne partagez plus ses directs, ne lui répondez plus, ou c'est l'importance, تحواج اليونيون وتحواج راه تشتت كنقرنا كنستعرف تمازيغ نغاتيلي فغون اكني ساكن ما سابو شافا كواليس الجزائر تامورثيو تمازيغ تمسليثيو فغون قيم. Voilà mes amis, sur ce je vous laisse اسطوي الغرف الاول partagez ce direct ان شاء الله هاتيا وضا مادي مزغنيس ما تمطوثي 3 قبليد. À bientôt ان شاء الله. جاون لهنا.